ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے ٹھارو شاہ میں خبر دیندا ہوں تو ٹھارو شاہ برسان منجٹ اسکول ویندے اغوا ڄاڻايل ناري نوشبانو سولنگی نوشرو فیرو جی عدالت میں پیار جو پرڻو کرے چھڈیو کنڈیارو شہر جی شہباز کالونی جی رواسی نوجوان شہرا سولنگی منجٹ میں اسکول ویندے اغوا ڄاڻايل شاگردانی نوشبا سولنگی پریس کلب پہنچی وئی ہے ناري نوجوان پریس کانفرنس کندے بدھایا تو اساں کیترے عرصے کا ایک بے کے چاہیندا ہواسی مائٹن اساں جی شادی کرن کا انکار کرے رہا جن بعد اساں عدالت میں پہنچی پیار جو پرڻو کیو ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com